عفوا الفصل الثالث اللي هو يتكلم الشعر. يعني عندنا احنا انواع من الشعر اللي هو او انواع متعدده نسميها مثلا descriptive poetry, reflective poetry, narrative poetry, يعني الادب او الشعر القصصي, الشعر الوصفي, الشعر الانعكاسي, الشعر السردي. فان شاء الله راح نتعرف على نوع نوع من عندهن وناخذ يعني مثال ان شاء الله عليهن. طبعا عندكم the descriptive poetry, اول نوع راح ناخذ ان شاء الله هو الشعر الوصفي. يعني شنو؟ يعني هو من اسمه وصف, يعني يوصف لنا اشخاص, يوصف لنا اماكن, يوصف لنا احداث معينه, تجارب مر بها الشاعر مثلا. فمعطيكم التعريف, poems which describe people or experiences, scenes of objects. طالبات عندكم تعريف الـ descriptive poetry, poems which describe people or experiences, scenes or objects. يعني عندكم هي عبارة عن قصائد تصف أشخاص مثل ما خبرتكم وتجارب معينة أو مشاهد معينة أو أحداث معينة, أشياء, جماد, أي شيء ممكن أنه يكون عندنا إلى شيء وصفي. فننتقل لقصيدة وينتر, the poem Winter, طبعا للكاتب ويليام شيكسبير. When icicles hang by the wall and Dick the shepherd blows his nail and Tom bears logs into the hall and milk comes frozen home in pail. When blood is nipped and ways be foul, then nighty sings the staring owl. To who? To wit, to who? A merry note. While Gracie John doth keel the boot, when all aloud the wind doth blow, and coughing drowns the person's saw, and birds sit broad brooding in the snow, and Marianne's nose looks red and raw, when roasted crabs hiss in the bowl, then nighty sings the staring owl, to who, to wit, to who, a merry note. اوكي طالبات, هنا عندكم طبعا القصيده تتكلم عن يعني وصف لفصل الشتاء من اسمه وينتر. القصيده اسمها وينتر, اذا تتكلم عن فصل الشتاء. الايسكلز هنا عندكم, وين ايسكلز يقصد بها رقاقات الثلج, هانج باي ذا وول, عندما تلتصق رقاقات الثلج على الحائط. And Dick the shepherd blows his nail. فلاحظ الحركة من شخص يكون يعني بردان جدا, فشي يسوي هذه الحركة اللي هي ينفخ بحرارة بإيديه, أوكي, حتى يحاول يعني يحصل على حرارة معينة ويدفي نفسه. And Tom bears logs into the hall. And milk comes frozen home in pail. فالموقع هنا عندكم أو السين يتكلم عن مزرعة وصاحب المزرعة اللي هو اسمه أوكي ديك, أوكي صاحب المزرعة المزارع ديك. عندكم هنا هو المسؤول, سوري, صاحب المزرعة توم. Tom bears logs into the hall and milk comes frozen home in pail. فيجي الـ يعني من يحلبون الأبقار يكون عندكم يعني يجيبوها بهذه الأواعي, فمن كثر برودة الجو يتجمد الحليب. When blood is nipped and ways be foul, then nighty sings the staring owl. وأيضا وصف لكم البومة, أوكي, اللي هي تغني هذا, تردد هذا الصوت, to who, to it, to who, a merry note. While Gracie John doth keel the boot. فعندنا شخصية أخرى اللي هي شخصية جوان. When all aloud the wind doth blow, and coughing drowns the person's saw, and birds sit brooding in the snow. وصف إلى جوان من تجلس في الثلج. And Marianne's nose looks red and raw. وأنف شخصية أخرى ماريان يبدو محمر من البرودة الطقس. When roasted crabs hiss in the bowl, then nighty sings the staring owl, to who, to it, to who, a merry note. رجع يكررنا, وأيضا صوت هذه البومة اللي تطينا هذا الصوت اللي هو to who, to it, okay. While Gracie John doth keel the boot. Okay. General meaning, the poet describes the winter season in his country. فعندنا الكاتب هنا جاي يحاول يوصف لنا فصل الشتاء في منطقته.
عندكم ننتقل، هذا طبعا المعنى العام. ننتقل للمعنى التفصيلي. The poem gives us different pictures and images for the winter season. In the first line, the poet talks about the coldness of this season by referring to the snow ice which comes in that season. He says that in winter, most of the countryside is going to be covered with the white color, which is the color of death and coldness. طبعا يعني الفكرة جدا بسيطة. يتكلم هنا الكاتب عن فصل الشتاء، واللي هو يكون عادة فصل الشتاء في مناطق الريفية انه كلها مغطاة باللون الابيض، اوكي؟ وهذا اللون الابيض يشير احيانا الى الموت، ويشير الى برودة الجو او برودة الطقس. The full image of or picture which is presented in this poem is talking about Dick. طبعا احنا نتحدث بالبداية عن Dick لان عندنا شخصيات متعددة هنا. He is working as a shepherd، فيعمل كمزارع. This job keeps him always outside the house. That is why the body is about to be frozen. And the shepherd is breathing on his nail in order to make them hot. فمثل ما قلت لكم يحاول انه يحمي ايديه او يدفئها بنفخ الهواء الحار من الفم بايده حتى يحاول يحصل على هذا الدفء. The second character، طبعا الشخصية الثانية عندنا هي شخصية Tom that is bringing wood from outside to be used in cooking or heating. طبعا الشخصية الثانية هو مهمته شنو؟ يجلب الحطب من الخارج حتى يستخدموه داخل المنزل للطبخ وتحمية أو تدفئة المكان. So this character experienced both the coldness of the outside and the hotness of the inside. فيقول لكم أنه هذه الشخصية عانت الأمرين، يعني جرب برودة الطقس اللي بالخارج والدفء المنزل اللي بالداخل. In these points Shakespeare wants to say that in that place we have two faces of our life. The cold severe weather and the second one is hot and nice. فيحاول يوصل لنا هنا شيكسبير فكرة أنه الإنسان لطالما كان عنده هذول الوجهين، الوجه القاسي جدا اللي هو يشبه ببرودة الطقس، والوجه الآخر اللي هو الـ welcoming face اللي هو الـ hot and nice، دائما يكون friendly nice جيد. The poet goes on talking about his coldness by referring to the milk that came from the cow. يبدي يتكلم هنا الشاعر عندكم عن الحليب اللي يحلبوه من الأبقار. He says that even this milk which just came from the animal has a turned into ice and this refers to the cold weather. فحتى هذا مثل ما قلت لكم اللي هو كان بذني الدلو، اوكي، او الأوعية، حتى بسبب طقوس يعني البرد الطقس عندكم فجمدت. Even the blood inside the bodies of those who are working outside it is about to be frozen because their bodies changed into blue color. فشايفين من يكون الجو بارد جدا عندنا الأوعية الدموية يعني يبين اللون الأزرق عليها، أوكي؟ فهذا وصف أيضا عندكم. فقلت لكم هي كلها عبارة عن يعني شعر وصفي، إحنا بس يعني نوصف بكل شيء، كل شيء وصفه ممكن يكون أمامنا. Of course in winter even the streets are going to be dirty and this is the way that made and the only bird that remained outside is the owl. فهو الحيوان المفضل يعني اللي هو يعني يكون يعشق البرد ويحب هذه الأشياء أو المناطق الباردة اللي هو طبعا البومة. The owl in English history is connected with bad luck but during winter the ugly owl became the music for those who are working outside. طبعا احنا طبعا عندنا يعني البومه مرتبطه شويه بخلينا نقول يعني نعتقد بها اعتقادات يعني نقول انه هي يعني بتجلب الحظ السيء النظر إلها. نفس الشيء عندهم بالنسبه بمعتقداتهم باوروبا، اوكي؟ لكن هذه نغمتها اللي تنشدها اصبحت هي الرفيق الوحيد لهؤلاء الاشخاص اللي موجودين في بروده الطقس بالخارج. The poet refers to another character that is called Joanne. This character is different. She's working inside the house. Her job is to cook. That's why she's always near the fire and she's unable to feel the coldness of the outside. طبعا يتكلم لنا هسه عن شخصية ثالثة اللي هي شخصية جوان. شخصية جوان هي الشخصية اللي ما عانت من برودة الطقس، يعني عملها الوحيد انه هي في داخل المنزل وتقوم بعمل الطبخ والى اخره. There's also an old man comes to the house. He is coughing because he is sick. This character gives us the contrast between old age and youth. أيضا عندنا شخصية أخرى، شخصية الرجل العجوز اللي هو دائما يعني
coughing يعني يقح because he is sick بسبب المرض مالته. فهذا يعطينا فد مقارنة بين الشباب وبين العمر الكبير. Then the poet talks about the bad weather in which those people were living and how the wind is high during those days. In winter, most of the animals are going to a period of sleep, hibernate, just like the bird, because they cannot fly in the cold weather and there is no enough food for them. This point reminds the reader of the harshness of winter and how is difficult it is difficult for people to live in such weather. طبعا هذا كله جاي نقول لنا معاناة انه كيف الاشخاص اللي ما عندهم طعام ما عندهم ملجأ ما عندهم سقف يحتويهم هذا كله شلون راح يعالجون في سوري يعني شلون راح يعني يعانون في فصل الشتاء. Then the poet refers to another character which is called Marianne. She is also working inside the house which means that she can't feel the coldness of the outside. أيضا ينتقل ويصف لنا شخصية أخرى اللي هي شخصية ماريان اللي هي أيضا تعمل داخل المنزل وما تحس ببرودة الطقس بالخارج. These two groups are preparing food which is crabs that are spoiled in oil. The crabs are hissing in oil. The poet ended with a repetition of the action of Joanne who was cooking. يرجع مرة ثانية يعيد لنا إلى جوان ينتقل إلى شخصية جوان بالنهاية ويوصف عملية الطبخ. طبعا poet's intention نية الكاتب أو الشاعر. The poet wants to say that the winter there are people who are suffering too much because of the coldness. So if you enjoy the hot of fair, you should remember that there are people who are suffering out there. الفكرة الرئيسية أنه أكو أشخاص يعانون في الخارج يعانون من برودة الطقس. لازم تتذكرون أنه إحنا نحمد ربنا على كل شيء انطانا إياه وأهم شيء أنه أكو سقف يحتوينا وأكو لقمة عايش لنأكلها. ننتقل للستركتشرال ديفايسز. عندنا كونتراست عندنا تناقض هنا طبعا أو مقارنة يعني there is a contrast between the cold and the warm يعكس لكم أو جيراويكم صورة في الخارج في البرد وفي الداخل في الدفئ. And there is also a contrast between the old age and the youth وأيضا أكو مقارنة أو يعني تناقض بين فكرة الكبر بالعمر والشباب. أيضا عندكم illustration وموجودة عندكم هنا موضحة. طبعا هذه مطلوبة من عندكم حفظ. مثلا إذا أقول لكم مثال هذا شنو تقولوا illustration. أيضا عندكم sense devices عندكم metaphor. We have metaphor which is presented blood is nipped. It means that you can feel your fingers out of cold. فيقول إنه دماءكم إنه تحس ببرودة الثلج كأنما الثلج على الدم نفسه. فهنا عندنا ميتافور عندنا استعارة. أيضا عندكم personification تشخيص اللي إحنا قلنا التشخيص اللي هي محاكاة الصوت الصوت الطبيعة. عندنا صوت البوم أوكي وصوت الملك الحليب عندما يتم حلبهم للأبقار. وأيضا عندكم sound devices الالتريشن جناس رايم الأسونانس السجع الأنوماتوبيا المحاكاة الصوتية. كل هذا موجود حفظ ومطلوب من عندكم بالامتحان طالبات. أتمنى تكونون فهمتوا أتمنى تكون واضحة القصيدة لكم. إن شاء الله أشوفكم على المحاضرة الجاية. مع السلامة طالبات.